مبارک ہو تجھے گڈو صحیح تھی ہلے صفا پس کلاس کمپاؤنڈر تو تے بھلو مانو آئی ہاں ماں کمپاؤنڈر تے ماں بھلو مانو تو تے سوئی بھلی ہے یار ہاں ہاں پیسہ اٹھوں سبو پیسہ اٹھ ادا پیسہ کھڑی ہے جی نا پیسہ دے نا بابا سان پیسہ اور کمپاؤنڈر پیسہ دے بابا کمپاؤنڈر لٹا سی گڈ جال صحیح ہے ال کلیپنگ کلیپنگ بابا کمپاؤنڈر کرے وڈی کم اور کلیپنگ